ثانی سید ءَ کہ بیت الہی بخش مرید ءِ شعری دپتر ءِ شیشگیں شینک ءِ سرا وتی ہیالاں درانگاز بکنت۔ واجہ ثانی سید۔ اولی گپ و اشیں کہ شاعری ءِ کتاب ءِ سرا ما چوناہا بادے اصغر لال ءِ منت ءَ مگراں، پہ دوبارہ من انچو ارجنسی ءِ کتاب دگہ داں۔ ہفتگے ٹیم بوتا، کتاب ما ہمینچو ونتا، آ حساب ءَ وتی ہیالاں گوشت کناں۔ چونا شاعری ءِ سر گپ کنگ اے واسطہ اوں گرانیں کارے کہ شاعری یک ریشنل چیزے نہ اے، ادا دو دو چار نہ بی۔ گڑا ہر چیزے کہ منا دل ءَ دوست بوتا یا سمجھا اتکا یا چیزے ما کہ جیڑتا، ہمانی سرا گپ بکناں۔ او چوناہا منی ارادہ ہم تہنا صرف نظمانی سرا، یک دو نظم منا سک دوست بوتگاں، ہمانی سرا گپ بجناں، بلے لہتیں شعر انچیناں کہ ما آیاں استیں یل دات نہ کناں، دیما شت نہ کناں۔ یک اے کتاب ءِ تہا یک نوکیں یک چیزے منا بلوچی حوالہ خوبصورتی اتکا کہ ادا غزلانی سرا ٹائٹل استاں۔ ما اصغر صاحب ءَ جست کن، ما گو شما داتگاں یا پیسرا استاں؟ مئے کرا چوناہا غزلانی سرا ما ٹائٹل نہ دئیں، بلے تقریباً اے فارس ءِ توکا اے رواج نوں بالکل استیں کہ ہما غزل ہما مزاج آئیں، ہما حساب آرا استیں کہ یک ٹائٹلے دئیگ بی۔ نوں من نزاناں الہی بخش مرید صاحب چہ ہمودا متاثر بوتا یا وتی دل ءَ اے حب بوتا کہ آئی ءَ غزلاناں ہم ٹائٹل داتا۔ الہی بخش مرید ءِ شاعری ءِ سرا اشیں کہ گپ ءِ بنیادی چیز اشیں کہ جمالیات الہی بخش مرید ءِ شاعری ءَ ترا گندگ کئے، باضابطہ گندگ کئے و ترا یک کوشش ظاہر کئے کہ شاعر یک نوکیں تلازمہ کاری بندات کنگ ءِ کوشش ءَ ایں، یک نوکیں اندازے کوشش کنگا ایں۔ لہتے جاگہ ءَ جیڑہ استاں وزن ءِ یا کرافٹ ءِ، بلے باز جمالیات لہتے جاگہ انچو سرچکاریں کہ تو آیاں چہ استیں گوست کنے او آیاں استیں دیما شت کنے۔ نوں یک من ءَ لفظے خاص طور ادا محسوس بوتگ کہ ردگ ءِ لفظ ءَ را استیں مختلف طریقاں باز رندا استعمال کن الہی بخش مرید۔ اے مطلع ءِ تہا مضمون چی نوکیں مضمونے نہ اے، بلے شاعر ءِ کار ہم مضمون آفرینی یک نوکیں رنگے ءَ چیزے ءَ را بیان کنگ ءَ ایں۔ زرئے ہوشامی ءِ پاداں اڑان انت، بہار ءِ منہا انگر ردان انت۔ نوں بہار ءِ منہا اگاں ایشاں ما چاریں، اے تلازمہ کاری یک نوکیں کوششے کہ بہار و زرئے گوما کہ تلازمہ کاری ءِ کوشش کنگ بوتا، و پہ زرئے ہوشامی ءِ پادا اڑگ و بہار ءِ منہا انگر ردگ۔ ما گوشت نہ کنیں کہ اے مضمون نوک، بلے اے مضمون نوک گوشگ بوتا۔ اے مضمون پیسرا بازیں مردماں گوشتا، بلے اے مضمون ءَ را کہ نوک گوشگ ءِ واہشت ایں، اے یک شاعرے توکا کہ ہستیں و آئی ءِ پیدا کنگ ءِ دیما برگ ءِ کوشش ایں، آ باز جوانیں رنگے ادا ظاہر کئے۔ انچو ادا یک جہلا پدا یک شعرے ہمے غزل ءِ کہ گورا دات تراولیں پادانا راہ من، چو دروہاپے ءَ منزل دور روان ایں۔ نوں جیڑہ اش انت کہ اے سفر ءِ ہاک اے ہچ جاگہ ءَ لکگ نہ بوتہ، ادا ترا ظاہر نہ اے، بلے اے شعر ءَ کہ تو وان ئے ترا ہما گبار محسوس بی کہ سفر ءِ گبار و سفر ءِ ہاکاں چہ ہما پادانی تراول ءَ را کہ استے گورا دئیگ بوتہ و پاد ءِ تراول ءَ نہ استے چیر دئیگ بوتہ، یک نوکیں سفرے نیمگ ءَ روگ ءِ اجازت دئیگ بوتہ۔ انچو اگاں ما دیما رویں، اے یک شعرے کہ منا دوست بوتگا، شپا ساہگ وتی پیت کہوتی ءَ کہ تئی چماں زریں کنجل پتاتگ۔ نوں شپا، شپ ءِ ساہگ و شپ ءِ ساہگ ءِ تہاری و چم، چمانی کنجل، بلے کنجل زریں کنجل و شپ وتی ساہگ ءَ پتاگا ایں۔ ادا گمان بی کہ چم استیں زریں کنجل ءَ گوں ترا گمان بی کہ زر ءَ چہ یک نوکیں روچے ودی بوگا ایں۔ یک سہرے، ہمے ترس ءَ استیں شپ کہ وتی ساہگ ءَ پتایگا ایں، اے تئی چمانی تکا ہما سہر دیستا کہ اے تو یک زریں کنجل پتایگ بوتگاں۔ اے تہنا ہما نہ اش کہ اول سرا کہ ونت، منا گمان بوت کہ ہما روایتی انداز ءَ کہ تہنا زرا گوں چمانا یک استیں یک تشبیہ دیگ و آئی ءَ را، بلے کہ تو برزیں مصرع کہ وانے کہ شپا ساہگ وتی پیت کہوتی ءَ کہ تئی چماں زریں کنجل پتاتگ، گڑا ترا محسوس بی کہ استیں ادا تہنا آ تشبیہ استعمال نہ بوتہ، بلے یک نوکیں تلازمہ کاری ءِ کوششے آرگ بوتہ و دیما برگ بوتہ۔ انچو باز جاگہ روایت تسلسل بوتہ کہ ما دیستہ کہ روایت ءَ گوں اے کہ آئی جوڑت ایں یا آئی کنکشن ایں، باز خوبصورتیں اندازے آتکہ۔ حال بدنت تہ وتی کسے گژنگیں گوراں، میرو ءَ پدا مرچاں گنجیں بالگتر کشتگ۔ اے کہ تسلسل در تسلسل یک کہ استیں وتی حال ءِ کہ مئے کرا نوں مئے پورے ملک بالگتریں، بلے آ ہمائی ءَ را کہ یک نوکیں اندازے ءَ دوبارہ آرگ ءِ کوشست کنگ بوتا۔ او ایشی ءَ راستیں اے حساب پیش دارگ بوتا۔ نوں ما نظمانی نیمگ ءَ کایاں کہ بقول اردو والے یہی ممکن تھا اتنی اجرت میں۔ الہی بخش مرید ءِ نظمانی کہ ما چاراں، ما چاراں اگہ وہد ءَ موہ بداتیں او نظمانی نیمگ ءَ توجہ گیشتر بوتیں۔ مئے کرا چوناہا شاعر غزل ءَ گیشتر توجہ دیاں، ایشی ءِ باز وجوہات بوت کناں، بلے انچو گمان بی کہ انچو کہ غزل مئے کرا کوہنتریں یک ربیتے، روایتے۔ اصلا مئے شاعری نظم ءِ شاعری بوتا و ہما نظم معرا ءِ۔ غزل یک انچیں خوبصورتیں انداز اتکو تو جمالیات ءَ گوں مئے شاعران انچو متاثر کتا کہ مئے نیمگا غزل ءِ سرا گیشتر ہبر بی و غزل گیشتر مردم گوشگ ءِ کوشش کناں۔ الہی بخش مرید ءِ نظماں کہ ما وانیں، مارا گمان بی کہ الہی بخش مرید استیں نظم ءِ یک باز جوانیں اندازے انگا، اگر نظم ءِ سرا گیشتر فوکس بوتیں، دیما روگ بوتیں، یک ترا جوانیں چیزے ظاہر اتکگا الہی بخش مرید ءِ نظمانی تہا کہ اے لہتیں نظم کتاب ءِ ترا شامل آں۔ الہی بخش مرید ءِ نظم ءِ تہا یک مستریں خوبصورتی اے گندگ کئے کہ بازیں مئے کرا نظم لکھوک، باز نظم نبشتہ کار، باز نظم شاعر اے گپ ءَ سرپد نہ باں کہ وہدے نظم ءَ را تو یک عنوانے دئے، اے چو ہما یک فلمے یا یک ناولے ون لائنرے جوڑیں۔ تو وہدے کہ یک ٹائٹل یک عنوانے دات، نوں تئی نظم بایدیں ہما عنوان ءِ چاگرد ءَ بگردیت، ہما عنوان ءَ ڈیفائن بکاں، ہما عنوان ءَ چہ استیں وتی تمام تر جمالیات ءَ بکشی و ہما عنوان چہ تمام تر موضوعات ءَ بکشی و ہما موضوع ءِ آتراپ ءَ تن بگردی۔ تو وہدے چارئے کہ نظم ءَ کہ بندات کن و نظم ءَ کہ عنوان ءَ دنت، ہمودا چہ نظم ءِ کہ ہر مصرع در کئیت ترا گمان بی کہ ہما عنوان ءِ گرد ءَ طواف کنگا ایں، چکرگا ایں۔ او پدا آ نظم ءِ کہ اینڈ ءَ تک کہ آخر ءَ کہ سر بی، ترا گمان بی کہ واقعی سرجمی ءَ نظم استیں کہ وتی خوبصورتی ءَ گوں ہلاس بوتا۔ ملوریں زیمر اے نظم ءِ عنوان ایں۔ نوں اے نظم ءَ کہ ما بندات کنیں، مہلبیں کوش ءِ ملوریں زیمر، ترا گمان بی کہ زیمر شروع بیتگ۔ انگریں یاتاں دمیت بے وانکی۔ شاعر وتی ہما احساس ءَ ترا نزیک کنگ ءِ کوشش کہ وہدے اچانک تو درکپتگے یک جاگہے ءَ چہ، یک ملوریں زیمر یا یک ملوریں زیمر شینک یا یک زیمر، یک کوش یا ترا کشتہ و دگہ نیمگے برتہ۔ ٹپ کاریگیں پدا آزگ باں۔ درد نوکیں رودیت بے وانکا۔ مولمیں ارس چراگاں بالیت۔ سینگ آسے زہیر رودینیت۔ ترانگ ءِ تند پتائیت زردا۔ غم گلیں زندگی ءَ بیہاریت۔ دور سفر کنت واہگ ءِ ارواہ۔ زند آدے گبارا اندیم بیت۔ اے زند کہ آدے گبارا اندیم بیت، ترا گمان بیت کہ واپس ہما شینک ءِ اثر کہ ادا استیں ہلاس بوتگاں۔ نوں پدا آدے گباراں ترا استیں چیر ترینتا۔ اے تہنا ہما لمحہ فرار ایں کہ یک خوبصورتی یک نظم ءِ تہا استیں کہ شاعرا ریکارڈ کرتا۔ احساس ریکارڈ، یک شاعر ءَ منی ہیال ءَ ایشی چہ مستریں کار نیست ایں کہ آ وتی احساس ءَ سرجمی ءَ نبشتہ کت بکن و آئی ءَ را اے توانائیں رنگے ءَ گوں آ جمالیات ءَ گوں آ خوبصورتی احساس ءِ راستی ءَ گوں بکن کہ یک وانوکے اگاں آئی ءَ تمامی ءَ سر نہ بی بلے باید ایں آئی ءَ ہما احساس ءَ کم و باز محسوس کت بکن۔ انچو یک نظمے زند پرچکاں کپتگ۔ ادا لہتیں انچیں مصرع کایاں کہ مردم امیج و احساس ءِ ہواری ءَ چہ حیران بی۔ مئے کرا چوناہا مشرقی شاعری روایت بوتا، یا ما امیج سازی کنیں یا ما لفظ ءِ معنی گیری ءَ کار زوریں و احساس بیان کنگ ءِ کوشش کنیں۔ برے برے انچیں خوبصورتیں واردات شاعر کناں، ما اشاں واردات گوشاں، کہ ہمے امیج و احساس ہوار باں و احساس برکت ءَ چہ امیج انفائنیٹ جوڑ بی۔ تو ہمینچو استیں دور برائے کوشست کنے، امیج ہمینچو دور روان بی، مزن بوان بی، و احساس آئی توکا کہ تو امیج ءَ گوں ہمینچو دور روان بے، احساس گیشتر زوراک بوان بی، احساس وتی زوراوری ءَ گوں ظاہر کے۔ آس آپ ءِ اندیما الوتے کشیت سنجیں، رولہی ءِ گیاباناں آزمان عکسے بی۔ اے نظم ءِ استعارہ سازی ءِ توکا یک عجیبیں چی بوتا کہ ما وہدے چے کنیں، ما اکثر مزنیں چیزاں نا چہ یک کستریں چیزے ءَ جوڑینیں ءُ آئی ءَ مزن کنگ ءِ کوشست کنیں۔ اے نظم ءِ تہا کہ استعارہ ءِ ہما کستریں کہ تو گوشت کنے استعارہ ءَ چہ یک مستریں چیزے ءَ را قید کنگ ءِ کوشش کنگ بیتا۔ رولہی ءِ گیابان ءَ آزمان عکسے بی۔ یکے ما اشی ءَ سرسری بوانیں بگوشیں کہ بے رولہی تہنا است، بلے رولہی ءِ گیابان ءَ آزمان عکسے بی۔ انچو اے نظم ءِ تہا کہ دیما رویں، شوانگیں دل ءِ زید ءَ زندمان زہیرونکے۔ یکے وت خوبصورتی تو زید ءُ زندمان ءُ زہیرونکے کہ یکیں خوبصورتی کو آیگ ءَ زید ءَ زندمان زہیرونکے، بلے شوانگیں دل ءِ زید ءَ۔ نوں ادا کہ شوانگ ءُ زید ءِ یک روایتی مئے کرا یک تلازمے ہستیں۔ اول سرا ترا گمان بی کہ اول اولا وانے کہ شاید ہما زیدا گوں اے شوانگ ءِ تلازمہ کاری جوڑ کنگ بوتا، بلے اے شوانگیں دل ءِ زیدیں۔ ادا دل وت کریئیٹر جوڑ بوتا، وت ہما کریئیشن ءِ توکا شامل ایں۔ ہما خود کوزہ ءُ خود کوزہ گر ءُ خود گلے کوزہ والا صورتحال جوڑ بوتا کہ شوانگیں دل ءِ زیدا زندمان زہیرونکے۔ ہچ چیز چہ دل ءَ ڈن نہ ایں، بلے دل ءَ انچو اے امیج ءَ را جوڑ کرتا کہ امیج چہ دل ءَ ڈن ترا ظاہر پیداک ایں۔ او ہمینچو کہ تو اے مصرع تئی کرا احساس چہ پچ بوان بی، امیج ہمینچو مزن بوان بی دیما رو۔ او اے نظماں کہ تو آخر ءَ روئے، اے نظم من درآمدے ءَ چو جند ءِ ڈس ءَ شوہازاں۔ یک تمام تر احساس ءَ کہ آئی ءِ تہا استعارہ سازی ءُ جمالیات ایں، اے مکملیں اندازے ءَ ترا اللہ بخش مرید ءِ نظمانی ترا گندگ کایاں۔ نوں نوبت، نوبت یک انچیں خوبصورتیں عنوانے کہ لہتیں لفظاں کہ شاعری ءِ تہا کہ ما آیاں ہستیں کارمرز کنیں۔ آ وت چوناہا چو شعر جوڑ باں آ لفظ ءَ چہ۔ آ لفظ ءِ غنائیت ءُ لفظ ءِ خوبصورتی انچیں اندازے موجود ایں کہ آ لفظ ءِ معناہاں چہ ابید ہم دگہ معنی درکئے۔ بلے یک اے نوبت ءِ کہ ہستیں کہ نظم ایں، ایشی ءَ کہ تو روان بئے، پہ تئی چراگیں دروشم ءَ من زنزراں چوں بالو ءَ، زہیر ءِ انگریں لد ءَ قرار بے قرار بی، بجیت دیدگاں منی چو آسیں ارسیں چمگے۔ طلب چو زہگ ءَ کودکیں لنٹ کنت چیولی، ندارگاں گوستگیں ہیال ءِ چم ایر براں۔ ندارگاں گوستگیں ہیال ءِ چم ایر براں، پتائی چو تگردے ءَ اے لوڑ ترانگ ءِ منا۔ من یات ءِ ساہگ ءَ جلیں دوچاں درتگیں دل ءَ، بدل بو رنگ تئی واہگ ءِ وڑا چو موسم ءِ پدا۔ تو پیت من ءَ ایں وفا ءِ ساہگ اہوت ءَ، تو مان پوشت ایلہ ءِ گشان چیر اندری، تو کول پروشتاں کرتگیں، تو چاڑ کشتاں بتکگیں، منارا درتک تئی گماں، منارا پتک تئی مولماں، تئی درداں بے وفائی ءِ منا کروتک بیرگا، نزانت من کہ اے وڑیں کئیت پہ من نوبتے۔ اے کتاب ءَ یک ہفتگے کہ ما ہمینچو وانت کتا، ما یکے وا است مبارکباد دیاں اصغر لالا کہ اے کتاب چاپ بوتا ءُ مئے کرا یک روایتے بوتا کہ کتاب ءِ توکا کہ سنگتاں شا کمک کتا، کتاب چاپ کتا، مئے کرا باید اے روایت بہ بی کہ ما انچو سورانی سرا بجاری کنیں، باید اے شاعرانی کتابانی سرا بجاری بکنیں، شا چاپ بکنیں۔ دگہ اش نہ بی کہ کم سے کم مارا اے گمان بی کہ ما بازیں نوکیں رنگاں کہ مکمل نہ بوتگاں۔ الہی بخش مرید استیں، اگاں ما جیڑاں بیران مہ بوتیں، باریں انگت دگہ چے نوکیں رنگ مئے کرا اتکگ اتاں، دیما سر بوتگ اتاں۔ بلے پدا ہم ما استیں یک دگہ ہم اشاں گپے گوشگ لوٹاں، بایدیں تمامیں ہما دوزواہ کہ مردمانی کتاباں چاپ کناں گوشگ لوٹاں کہ اگہ شاعری کتابے ما چاپ کنگا بیں، خاص طور ءَ کسے ءِ مرگ ءَ پد ما الم ءَ اتکو اے کوشست بکنیں کہ کسانیں کسانیں ردیاں چہ باز رندا مئے کرا باز نقاد انچو ریشنل آں گیشتر۔ اے جیڑہ ہوں انچین بی کہ باز جاگہ کتاب دیما سر بوگا تی استے پش کپیت۔ کسانیں کسانیں جیڑہاں کہ برے برے شاعر وت ہم وتی روانی ءَ لکھگا بی لفظاں دور داں، دل ءِ روانی چہ قلم ءِ روانی ءَ تیزتریں چیزے۔ اگاں اشاں ما یک برے پدا بچاریں و دوبارہ کہ دومی ایڈیشن امیت ایں کہ بئے اے کتاب ءَ گڑا اشی توکا اے ردیاں ہم ما بکشیں و اشی شرتریں رنگے ءَ پیش بکنیں۔ چیا کہ شاعر برے برے ودی باں و انچو برے برے چو بے حساب ءَ ترا بے حال دیگ ءَ بیران برواں۔ بعد اشانی لفظ مئے کرا پش کپاں، اشاں ما شری ءَ بسمبینیں و مردمانی دیما پیش بکنیں۔ لک ہسٹری منت۔ میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔